Bonjour et soyez les bienvenus dans cette nouvelle vidéo. شفنا المحتوى تاع البرنامج المشروع الأول. اليوم راح نشوفوا محتوى المشروع الثاني بالنسبة للفرنسية سنة رابعة متوسط. Alors عندنا le projet هذا فيه deux séquences. La séquence الأولى vivons en harmonie ou la séquence تانية non à la violence. يعني لنعيش في أمان والثانية لا للعنف. كما العادة عندنا une structure d'oral avec un document sonore et une image à analyser, c'est-à-dire observer puis s'exprimer. كما موالفين دايما نبداو المشروع بالنص المنطوق اللي هو عبارة عن نص يساعد التلاميذ على الملاحظة والتحليل والتعبير ومحاولة تحسين التعبير عندهم. عندنا النص الأول le croissant rouge algérien au secours des réfugiés، يعني الهلال الأحمر الجزائري في مساعدة اللاجئين. عندنا solidarité violence dans les stades، التضامن، وعندنا العنف في الملاعب la violence à l'égard des femmes، يعني العنف في حق المرأة ولا ضد المرأة. كما موالفين في المشروع الأول عندنا la situation d'écrit avec un texte à étudier et en séance de compréhension de l'écrit. يعني عندنا في الكتابة عندنا نص للدراسة في حصة تاع الأسئلة وأجوبة. عندنا ثانيك des notions de vocabulaire, conjugaison et l'orthographe bien sûr à développer à partir de textes courts qu'on observe et on analyse ce qu'il faut retenir, vérifier les notions, étudier, s'entraîner et enfin donner votre avis en quelques lignes. يعني من خلال هذوك الدروس تاع القواعد والمرادفات والقواعد والنحو والصرف دايما نحاولوا كيفاش نحسنوا مستوى تاع التعبير. طبعا نشوفوا النصوص تاع القراءة. عندنا لو راسيزم التمييز العنصري، la journée internationale du vivre ensemble اليوم العالمي للعيش مع بعض. عندنا لو راسيزم تاني لو راسيزم يعني التمييز العنصري l'homme qui te ressemble الرجل الذي يشبهك ولا الإنسان الذي يشبهك. la violence à l'égard des femmes et des filles Tlemcen capitale de la culture islamique violence dans les stades algériens. يعني عندنا عدة نصوص كما راكم تشوفوا الصفحات. la violence العنف ضد المرأة والبنات. عندنا نص آخر تلمسان عاصمة الثقافة الإسلامية العنف في الملاعب الجزائرية. وعندنا le travail des enfants عمل الأطفال stop à la violence envers les enfants توقف ولا يعني هنا تحذير للعنف ضد الأطفال لا للعنف ضد الأطفال. ما première journée au lycée يومي الأول في الثانوية. دوكا نشوفوا لي نوسيون. عندنا les verbes de parole, la subordonnée circonstancielle de but تاع الهدف, la ponctuation dans le dialogue أدوات الترقيم في الحوار, rédiger un dialogue en faveur du vivre ensemble en paix كتابة حوار فيما يتعلق لنعيش بسلام جميعا ولا معا. les mots pour défendre une opinion كلمات للدفاع عن الرأي. le discours direct le discours indirect normalement كاين دروس راهم محذوفين mais معليش. la concordance des tons dans le discours indirect. les homophones rédiger un texte argumentatif
contre toutes les formes de violence. يعني كتابة موضوع حجاجي ضد جميع أنواع العنف. دونك كي نخلصوا من هذه عندنا تاني l'atelier d'écriture نديرو فيه la réalisation des activités, la rédaction à l'aide du coffre de mots, عندنا l'évaluation pour améliorer la production. يعني نديرو نشاطات تمارين يعني وتعبير كتابي بواسطة العلبة المساعدة ولا علبة الكلمات، وعندنا التقييم تاع التعبير الكتابي باش نحسنوا من مستوى التعابير تاعنا. كاين ثاني ايضا بعض النقاط اللي هما ليكليراج للتوضيح. هادو سي بور بروغريسي l'apprentissage de la langue française et enrichir en même temps la culture générale. يعني لتحسين تعلمات ولا تعليم المعلومات اللي قريناها على شكل نصوص وعلى شكل أسئلة وتمارين وتعابير إلى آخره في اللغة الفرنسية هذه بيان سور، وأيضا إثراء الثقافة العامة. Merci de m'avoir écouté. À la prochaine.